سسی وئریرم، او آشیق سسین. بیر دنه دوز عمللی بیر شئی اوخویون. اوجا داغلار باشیندا چوبان بالالار، چوبان بالالار. چوبانین بالاسینی اووچو یارالار، اووچو یارالار. یئری، یئری، من ده گلیم دالینجا، چپیش اولوم یونجا یئییم. سؤزلری لپ او یان بو یاندی. هه، قوی بونو چئویریم فارسی‌یا. آها، دویمه‌لری صیفتینده. هم ده دیجیتالدیر دا. آها. دیجیتالدیر. سوز ساغیسان. هه. هه؟ آلا. کؤپاغین دویمه‌سی گؤر گئدیب گیریب هارا. بو بتر دویمه‌دیر بو. آها، بیز اونا شاپالاق دئیه‌ریک. بیز دویمه دئییریک ایندی بونلارا. هئوی، کنترلی بورادا دئییل، یوخسا اوزاقدان ووراردیم. آلا. همان اوجا داغلار باشیندان ائله‌دیم فارسی. روی کوه‌های بلند چوبان زایمان می‌کنه، چوبان زایمان می‌کنه. برو، برو، من ده بیام پشت سر، دستمال بشم ببندیم روی سر. یاخشی. سرده گیر ائله‌دی. قوی بونلاری. گئنه ووراجاقسان ائله دویمه‌نی. یاخشی. یاخشی. ایندی سنه بیر دنه سس وئریرم. ایراندا هئچ کسده یوخدور بو سس. مندن آلمامیسان ها. بو خانه گلک قیچی دا سینا. آها. آلا. رحمتلیک نه خواننده ایدی؟ الله رحمت. کیمدیر؟ آغاسیدیر دا. ها، دئدیم، بلکه اولاق موساد. یوخ، هله ایندی خانیمیسیدیر، آها، آغاسی دا. دئییل. گل. ایندی یوخ، هله ایندی باجیسیدیر. آلا. ایندی قئیین خاتینیسیدیر. آها. باخشیر. ایندی بیر دنه ده وورسان آغاسی، آغاسیدیر. خوش، خوش. آغا، آغاسی سیزسیز. بلی. سیز آغاسیسیز. بلی. قاباقدان بیز آغاسی‌یدیق، بوشادیق، سیز آلدینیز. بلی. هه. او دا شانتیه‌میدیر، ها؟ دور گئت. تشکر ائدیرم. خواهش ائدیرم. ماشاءالله، الی شفادیر. قوربان اولوم. چوخ ممنون لطفینیزدن. خواهش. لب قاردین، ساخلا. جیقیل باردین، هه؟ ساخلا سسیوی، من کؤک، آها. سسیوی جورله‌مه‌میشم. آها. آلا، گئت. اوه، آخیر دویمه حل ائلر، بلی. خوش گلدین. تشکر ائدیرم، دکتر. اجازه‌نیزله. خوش گلدین. بتراش ای سنگ‌تراش، بتراش ای سنگ‌تراش، سنگی از معدن دار، بهر مزارم بتراش. فقط زیلین چوخ ائله‌دیم، تنظیم ائله. جیریلماسا یاخشیدیر باندلاری.